لٹ کے اپݨیاں جائیداداں ملک توں ٻاہروں کھڑیاں کیتن اور اپݨے اولاداں کوں وی ملک توں ٻاہروں بھیڄ ݙتے نے۔ ہک مافیا ہے بھراؤ، جیڑھا 40 سال توں مسلط ہے۔ انہاں نے ہر ادارے کوں خریدے، جیڑھا انہاں the case لڑ کے انہاں کوں جتوا ݙیندن۔ اے چوری دا پیسہ ہی اے محفوظ کر چکن۔ تاں عمران خان نے جدوجہد شروع فراہمی واسطے اور اپݨی جماعت دا ناں ہے تحریک انصاف رکھیا، تاکہ نواز شریف، مریم نواز کوں وی اوہا انصاف ملے، آوݨ والی نسل کوں ملے، ساݙے ٻالاں کوں ملے۔ بھراؤ، اونکوں حکومت، جیڑھے لوگ اڄ عمران خان دی کنڈ اچ چھرا گھونپ ڳن، اے لوگ بلیک میل کریندے ہن کہ اساں حکومت چھوڑ ویسوں، اگر تساں ساکوں فنڈ نہ ݙتے، اگر تساں ساݙے نال اے تبادلے ساکوں نہ کرݨ ݙتے، پولیس تھاݨیدار ساݙی مرضی تے نہ لاوݨ ہئی، اوندے اتے عمل نہیں۔ سر عمران خان دے، ساݙی حکومت دے سر خان نے ہمت نہیں ہاری۔ اوندے باوجود، اتنے پروپیگنڈے دے باوجود میں تہاکوں ݙساں کہ ساݙی حکومت دے کارنامے، اساں کاشتکار لوگ ہیں، سارے تساں ڄٹ ٻیٹھے ہو، تساں اتھاں تہاݙا کماد دی فصل ہے، ڳنے دی فصل ہے، تہاکوں لوگاں کوں سال سال پیسے نہ ملدے ہن، تہاکوں اپݨی فصل دے پورے پیسے نہ ملدے ہن۔ خان نے تہاݙے حقوق واسطے اپݨے اقتدار دی پرواہ نہیں کیتی۔ اپݨے